ناظرين عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي هن وقت اوهان کي خيبر مان خبر ڏيندا هلون خيبر لڳ اڏيرو لال ۾ بس اسٽاپ کان درگاهه اڏيرو لال تائين ڊرينج سسٽم ۽ روڊ جو ڪم روڊس کاتي ۽ پبلڪ هيلٿ کاتي جي آفيسرن ۽ ڪامورن جي ڪرپشن سبب ناڪاره بڻيل انهي حوالي سان وڌيڪ ٻڌائي رهيو آهي خيبر مان عوامي نيوز رپورٽر نثار احمد شوق پنهنجي هن رپورٽ ۾. خيبر لڳ اڏيرو وليج تي موجود آهيون اچو ته هتان جي شهرين ۽ ٻهراڙي رهواسين وارن کان حال احوال ونڊيون. ٻڌائين پيا ته اسان جي اڏيري لال شهر جي حالت توهان ڏسو پيا. هي روڊ تقريبن ٻن سالن ٽن سالن کان وٺي ڪونه پيو ٺهي. هتي 7 ڪروڙ ٻڌازو آيا، 8 ڪروڙ ٻڌازو آيا، سڀ ڪو مال وٺيو کايو وڃي. انهيء حساب سان اسان جا دڪان هي پاڻيء جي وچ ۾ پيا آهن ۽ مينهن جي ڪري هتي اسان کي تمام گهڻي پريشاني ٿئي ٿي. انهيء ڪري جو پاڻي مينهن جو اسان جي دڪانن ۾ اچي ٿو. جي اگر هي روڊ ٺهي ته اسان سان مسئلا اهڙا ڪونه ٿين. پر ڇا ڪريون؟ جنهن کي به چئون ٿا بابا 8 ڪروڙ منظور ٿيا آهن، 9 ڪروڙ منظور ٿيا آهن، پر اسان جي ٻڌي ته ڪير ڪوندو. هي روڊ مهرباني ڪري ٺاهيو وڃن جيئن ته اسان جو هن روڊ تان گذر سفر ٿي سگهي. हमारा मुतालबा ये है कि उडे लाल का अंदर का बाज़ार जो दरगाह का रोड है ये नामुकम्मल है, तकरीबन 10-12 साल हो गए। इसके लिए ना कोई बनवाने की सहूलत है ना कुछ। और वायरस से पहले इधर एक टुकड़ा थोड़ा बना के गए थे, उसके बाद तो एक का वायरस के बाद आए नहीं। और इधर पानी जमा होता है बरसातों में, यानी बहुत सारा, जिसकी वजह से हमारे को मुश्किलात होती है। दुकानों में यानी पानी आ जाता है, फिर वो हम खुद ही निकलवाते हैं अपनी मदद आपके तहत, मशीनें मंगवा कर ये वो सारा यानी काम हम खुद करते हैं। और यहाँ पर खड्डे बनी हुई है पुरानी, वो उसकी वजह से गंदगी फैलती है, बीमारी बीमारी, जिसकी वजह से हमारे को मुश्किलात बहुत होती है। हमारा मुतालबा यही है बस हमें रोड बना के दी जाए और इधर ये नालियों खड्डे जो बनी हुई पुरानी इनों की भी कुछ काम वाम करना पड़े। यानी हमारा बस यही मुतालबा है। और जो यहाँ के सियासी पार्टी हैं जो यहाँ से आती है बस वोट लेने के लिए आती, उसके बाद तो दिखाई नहीं देते। उसके बाद हमारा मुतालबा ये है, नेब नवाज शरीफ जरदारी के लिए तो नेब वेब है, हम बोलते हैं इधर की जो रहनुमा है जो भी है उन्हों के लिए नेब नहीं है, क्या उन्हों से कोई पूछने वाला नहीं है कि भाई यहाँ का क्या हिसाब है क्या नहीं। हमारा मुतालबा बस ये हमारा रोड बनवा के दिया जाए। لال وليج جي شهرين جا توهان ويچار ٻڌا. انهن جو اهو ئي چوڻ آهي ته اسان جو روڊ ڪافي عرصي کان زبون حالت ۾ لڳو پيو آهي. ڊرينيج سسٽم ٺهڻ کان پهرين ئي خراب ٿي چڪو آهي ۽ هي اڃا چالو به نه ٿيو آهي. هنن ضلعي انتظاميا سان مطالبو ڪيو آهي ته اسان جي اڏيرو لال وليج تي جلد مان جلد ترقياتي ڪم ڪرايا وڃن ۽ هتي جي ڪامورن ۽ ضلعي انتظاميا کي انهن وري به اپيل ڪئي آهي ته اسان جا جيڪي ترقياتي ڪم آهن انهن تي نظر ثاني ڪئي وڃي، جي نه ته ٻي صورت ۾ فل احتجاج جو دائرو وڌايو ويندو. ڪئميرا مين عبدالحئي شوق سان گڏ نثار احمد شوق، عوامي نيوز ايڇ ڊي خيبر. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com۔